وايد جوعان. طيب الحين شو اسوي بهالجوع؟ وراح الوقت، الحين وين اتريق؟ هذا المكان مو زين وهذا هم لا. يا سلام، هذا المكان مبين زين. خل ادخل اشوف شو عندهم. خلي في البداية اغسل يدي. هذا المكان زين، خل اقعد هني. الله، وصل الاكل، شوية ملح. تفضلوا. كوكة السم الطيب. خل اخلي شوية بعد ملح، شوية. شوف شلون صار. وايد مالح صار. اوفى ما ابي، لازم اروح، وايد تأخرت.